Le dernier jeu d'un condamné, chapitre 13, la deuxième partie. Alors, la fenêtre donnait sur une cour carrée assez vaste, autour de laquelle s'élevait des quatre côtés, comme une muraille, un grand bâtiment de pierre de taille à 6 étages. Rien de plus dégradé, de plus nul, de plus misérable à l'œil que cette quadruple façade percée d'une multitude de fenêtres grillées, auxquelles se tenaient collés du bas en haut une foule de visages maigres et blêmes, pressés les uns au-dessus des autres, comme les pierres d'un mur, et tous, pour ainsi dire, encadrés dans les entrecroisements des barreaux de fer. C'étaient les prisonniers spectateurs de la cérémonie en attendant leur jour d'être acteurs. On y dit des âmes en pain au soupiraux du purgatoire qui donnent sur l'enfer. النافذة اللي كانت كتعطي على واحد الساحة مربعة واسعة، وحولها كانوا 4 ديال الجوانب بحال واحد الحيط، بحال واحد الجدار. واحد الباتيمون كبير كان تما من الحجر فيه 6 ديال لي زيتاج. حتى حاجة ما مهينة، حتى حاجة ما عارية، حتى حاجة ما مذلة أكثر للعين من هاد الواجهة المربعة اللي مخترقها واحد العلو ديال النوافذ اللي فيهم الكرياج، واللي فيهم ملصقين من الفوق لتحت واحد الحشد ديال الناس، واحد الحشد ديال الوجوه اللي شاحبة وضعيفة، واللي وحده منهم كتبجغ الاخرى وحده فوق الاخرى بحال الاحجار ديال واحد الحيط، وكاملهم باش نقولوا مأطرين في واحد التداخل ديال الأعمدة ولا ديال القضبان ديال الحديد. هادو كانوا مسجونين متفرجين على هاد المراسم بانتظار واحد النهار يكونوا هما لي زاكتور، يكونوا هما الممثلين، يكونوا هما الشخصيات الرئيسية ديال هاد المراسم. وتقول أرواح معذبة فواحد القبو اللي كيعطي على الجحيم. هنا لو بيرغاتوار ما ترجمتهاش. البيرغاتوار هي عندها واحد المعنى مسيحي، كتعني ديك البلاصه اللي طومبورير مؤقته اللي كيمشيو لها الارواح، وتما في كاين داك سي فولي العذاب المؤقت. هذا هو المعنى المجازي ديال هذه البلاصه. Tous regardaient en silence la cour vide encore. Ils attendaient. Parmi ces figures éteintes et mornes, ça et là brillaient quelques yeux perçants et vifs comme des points de feu. كاملهم كيشوفوا بصمت وفي صمت الساحة اللي كانت باقي خاوية، كيتسناو بين هاد الوجوه اللي مطفية وشاحبة. تما وهنا كيبان لك شي وجوه كيبريو وشي أعين اللي فيهم الضوء سي فولي، واللي حية بحال نقط ديال النار، جوج نقط ديال النار. هاد الاعين اللي باقي حيه وهاد الشيء سافيجا الناس اللي الله جاو لتما اللي اول مره ديالهم في السجن. الوجوه اللي مطفيه وشاحبه دوك الناس صافي قتلهم السجن، قضى عليهم السجن. Le carré de prison qui enveloppe la cour ne se referme pas sur lui-même. Un des 4 pans de l'édifice, celui qui regarde le vent, est coupé vers son milieu et ne se rattache au pont voisin que par une grille de fer. Cette grille s'ouvre sur une seconde cour, plus petite que la première, et comme elle, bloquée de murs et de poignons noirâtres. المربع ديال السجن اللي كتحيط بالساحة ما كتسدش على راسها. Ça veut dire que ماشي واحد المربع اللي سد، ماشي مربع اللي كامل، واحد من اضلوع ديال هاد المعلمه، داك الضلع اللي مقابل مع شروق الشمس مقطع من الوسط، وفي داك الوسط دايرين بوابه ديال الحديد. هاد البوابه هي اللي كتربط بين الضلع اليمني والضلع ديال اليسار. هاد البوابه كتحل على واحد الساحه ثانيه صغير من الاولى، وبحالها هاد الساحه مبلوكيه بالجدران وبالابراج السوداء باش تحت ما يهرب. Tout autour de la cour principale, des bancs de pierre s'adossent à la muraille. Au milieu se dresse une tige de fer courbée destinée à porter une lanterne. حول
الساحة الرئيسية كاينين مقاعد ديال الحجر اللي متكية على الحيط، وفي الوسط كاين واحد العمود ديال الحديد اللي معوج واللي هاز واحد المصباح بحال البوطو ديال الضو كيضوي تما. Midi sonna. Une grande porte cochère, cachée sous un enfoncement, s'ouvrit brusquement. Une charrette escortée d'espèces de soldats sales et honteux, en uniforme bleu, à épaulettes rouges et à bandoulière jaune, entra lourdement dans la cour avec un bruit de ferraille. C'était la chiorme et les chaînes. وصل منتصف النهار، واحد الباب كبيرة اللي كانت داخلة في الداخل تحلات ببطء. Une grande porte cochère. Porte cochère normalement هي واحد الباب اللي شوية داخلة واللي كتحل على ساحة كبيرة. دونك هاد الباب تحل ببطء، وواحد العربة اللي كانت مصحوبة بجنود مسخين الخايبين ولابسين لباس عسكري زرق بشارات حمرين وبأحزمة صفرين دخلوا مع العربات ببطء في الساحة ودايرين واحد الصداع ديال الحديد ديال المعدن. هادو كانوا الحراس، كانوا مسجونين والسلاسل الحديدية اللي معهم. Au même instant, comme si ce bruit réveillait tout le bruit de la prison, les spectateurs des fenêtres jusqu'alors silencieux et immobiles éclatèrent en cris de joie, en chansons, menaces, en imprécations mêlées d'éclats de rire poignants à entendre. On y crut voir des masques de démons. Sur chaque visage parut une grimace. Tous les poings sortirent du barreau. Toutes les voix hurlèrent. Tous les yeux flamboyèrent. Je fus épouvanté de voir tant d'étincelles reparaître dans cette cendre. في نفس اللحظة بحال إلا هاد الصداع فيق كاع الصداع ديال السجن. المتفرجين في دوك النوافذ اللي كانوا حتى لهاد الساعة كانوا كالم وكانوا ما كيتحركوش، ناضوا شعلوها وتفرقعوا بصرخات ديال الفرح، بأغاني، بتهديدات، بلعنات اللي كانت مخلطة بضحكات عالية وصاخبة اللي كتضر في الودنين. تقول شفتي أقنعة ديال الشياطين في كل وجه. في كل وجه كيبان لك واحد الغريماس، واحد التكشيره، واحد التعبير ديال الوجه، وكاع القبضات خارجين من القضبان الحديديه، كاع الاصوات كيغوتوا، كاع العيونين كاع الاعين ملتهبه. وانا ارتعبت، تخلعت من هذا المنظر، من ملي شفت كاع هاد الشرارات المتطايره كتعاود تظهر حول هذا الرماد. الرماد عندنا به هنايا يعني دوك المتفرجين اللي كانوا كالم، كانوا ساكتين، ما كانش صداع. مي ابخي غير دخلت هاد العربه ناضوا كاملهم بحال الا ناض فيهم ديك الشراره عاوتاني. دونك هذا هو الجزء الثاني، نتلاقاو في الجزء الثالث.